السلام عليكم. دونك في هاد لا فيديو غنتعرفوا على troisième feature اللي كاينه au niveau ديال C# 10 in .NET 6. Très bien. غنمشيو دابا bien sûr C# 9 اوكي ب .NET 5. غنمشي ندير for example واحد record public record for example person ونديرلو bien sûr string full name اوكي int age اوكي très simple. ونجي for example نديرو واحد var person equal a new person ونجي نعطيه for example my first او my full name ياسين نجم لاج ديالي 25. très bien. دونك دابا بيان سور اللي جينا نستعملو بيان سور لاساينمنت بالديكلاريشن. دونك كاينه بيان سور هاد الواي غنجي for example ندير entre parenthèses var full name اوكي فيرغول var age وغندير ليه equal person. دونك بيان سور غياخدها اوتوماتيكمون. دونك بيان سور person دوت full name غيعطيها الفول نيم والفاريبل اللي هي الايج غيعطيها الايج. دونك هنا غنديرها ماجيسكيل. دونك جينا دابا درنا console دوت write line وافيشينا الفول نيم فاريبل وافيشينا باردون console دوت write line وافيشينا الايج اوكي. دونك الا جينا درنا كنترول F5 غنشوفو في لافيشاج. دونك فوالا ياسين نجم 25. دونك لا فاريابل او لا فالور ديال بروبرتي ديال لوبجيكت ديالي بيرسون تعطات الفول نيم. سي لما نقدروا نديرو ماشي نفس لو نون ندير فور اكزامبل اف ان و ايج نديرو لها فور اكزامبل اي. دونك ما عندهاش علاقه. دونك اف ان اي دونك بيرسون دوت فول نيم غتعطى الاف ان و بيرسون دوت ايج غتعطى الاي اوكي. دونك جيت افيشيت الاف ان والاي. دونك درنا كنترول اف 5 فوالا ياسين نجم 25 مزيان. دونك الا شدينا بيان سور بغينا نديكلاريو الفاريبل على برا ونجيو نديرو ليها لينيسياليزاسيون بهاد لا ميثود هادي. فور اكزامبل غنجي نديرو var fn اوكي باغ اكزامبل نعطيه مثلا تيست اوكي ونجي هنا نقول له fn نشوف واش غياخدها. دونك ما سيبورطاش ليا في C# 9 هاد القضيه هادي اوكي. دونك الا شدينا نخليو نفس الطريقه بطبيعه الحال ديال فوالا نخليوها هكا ندير كابي بيست بيان سور باش تشوفوا بلي ان سي لا ميم شوز بالنسبه ل C# 10. دونك سي لا ميم شوز. فوالا درنا كومبايل اند ران اي لا فوالا. دونك تسناو فوالا ياسين نجم و 25 سي لا ميم شوز. مي قلنا الا مشيت جيت ودرت الفاريبل وديكلاريتها على برا فور اكزامبل عطيتها مثلا واحد الفاليو فور اكزامبل تيست وجيت انا درت له اف ان فوالا بيرسون دوت فول نيم تعطى الاف ان. دونك هنا عطاني كومبايليشن ايرور. مي الا درنا كابي بيست بالنسبه لC# 10 نشوف واش كتسيبورتيها اي فوالا. دونك كيما كتلاحظوا معايا بلي ان في C# 10 كيسيبورتا ليا. دونك الا درت كنترول اف 5 فوالا ياسين نجم 25. دونك هنا ديكونستراكشن او الاساينمنت ديكلاريشن كتسيبورتا او نيفو ديال C# 10. دونك هذا هو ثالث فيوتشر اللي كاينه او نيفو ديال C# 10 .NET 6. نشوفكم في لا فيديو الجايه.